kalau gede lubang itu. Sophia. Ya, Sophia. Belum. Bukan buat nambah dia pagar gang. Serius lah Mate. Subhan Sophia kan. Orangnya enggak ada. Orang yang ada. Pak Ketua bagaimana nih keputusan? Orang yang ada. Arik, Arik. Lo. Ya mulai dah ya. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Innalhamdulillah salatuhu wassalamuhu ala rasulillah Muhammad ibn Abdillah wa ala alihi wa sahbihi wa man tabi'ahu wa nasarahu wa walah wa la hawla wa la quwata illa billah amma ba'du faqad qala Allahu ta'ala fil Qur'anil Karim A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Wa ita'azzana rabbukum la in syakartum la azidannakum wa la in kafartum inna 'adzabi lasyadid. Al-ayat. Wa qala an-nabiy sallallahu alaihi wasallam al-jama'atu rahmatun wal firqatu 'adzabun. Al-hadis. Shadaqallahu al-'azim. Wa sadaqa rasuluhun nabil habibul karim wa nahnu ala dhalika minasyahidina wa syakirin walhamdulillahi rabbil alamin. Yang sama-sama kita hormati dan sama-sama kita muliakan, kita banggakan orang tua kita itu Bapak Haji dan juga Ibu Hajah Ina. Kita doakan mudah-mudahan kedua orang tua kita senantiasa dan selalu ada dalam perlindungan pertolongan dari Allah Subhanahu wa taala. Panjangkan umurnya, sehatkan badannya, berkahkan rizkinya dan senantiasa dan selalu diberikan kesabaran, ketabahan di dalam menghadapi kita sebagai anak-anak dan menantu serta cucunya oleh Allah Subhanahu wa taala. Para segenap keturunannya, abang po semuanya, ponakan yang tidak bisa disebutkan satu persatunya, mohon maaf, gak ngurangi rasa hormat, rasa takzim. Mudah-mudahan kita semua senantiasa dan selalu ada dalam perlindungan, pertolongan daripada Allah Subhanahu wa taala. Yang narik arisan pada saat ini yaitu saudara Armin, keluarga besarnya yang sama-sama kita hormati. Puji dan syukur, mari bersama-sama kita panjatkan kehadirat Allah Subhanahu wa taala atas berbagai limpahan rahmat taufik hidayahnya, nikmat sehat wal afiat, nikmat panjang umur, serta yang paling utama ialah nikmat iman dan Islam. Alhamdulillah dengan adanya nikmat-nikmat tersebut kita bersama-sama atas nama keluarga besar Pak Haji kembali mengadakan. Ya sebenarnya ini arisan keluarga di setiap bulannya, namun alhamdulillah kali ini ya kita difasilitasi oleh saudara Amin bisa melaksanakan apa namanya family gathering untuk yang kesekian kalinya. Maka mudah-mudahan ini semua senantiasa mendapatkan keridhaan daripada Allah Subhanahu wa taala. Selawat dan salam mudah-mudahan senantiasa dan selalu disampaikan atas junjungan alam sayyidul awalin awal akhirin nabi besar kita Muhammad sallallahu alaihi wasallam, kepada para keluarganya, sahabatnya, para tabi'in, atba'ut tabi'in, dan juga mudah-mudahan termasuk kepada kita. Mudah-mudahan kita bersama-sama kelak di amal kiamah mendapatkan syafa'atul uzma dari baginda Rasulullah sallallahu alaihi wasallam. Amin ya rabbal alamin. Alhamdulillah syukur kita yang kesekian kalinya kita senantiasa panjatkan kehadirat Allah Subhanahu wa taala, karena saat ini kita bersama-sama senantiasa dan selalu
diberikan kekuatan keistiqomahan untuk senantiasa melaksanakan berbagai rangkaian ibadah kepada Allah Subhanahu wa Ta'ala, baik ibadah yang mahdohnya maupun ibadah yang gairah mahdohnya. Apa sih ibadah mahdoh? Ibadah mahdoh merupakan ibadah yang langsung kepada Allah Subhanahu wa Ta'ala, seperti melaksanakan sholat. Tentunya memang itu kewajiban kita bersama. Dan apa ibadah gairah mahdohnya? Ibadah gairah mahdohnya seperti kita menyenangkan keluarga. Alhamdulillah saat ini saudara kita, saudara Amin, bisa menyenangkan kita. Tentunya ini merupakan suatu ibadah. Mudah-mudahan sekali lagi apa yang telah dikorbankan oleh saudara kita, yaitu Bang Armin, senantiasa kesemuanya dijadikan amal ibadah di sisi Allah Subhanahu wa Ta'ala. Pengorbanannya senantiasa dibalas keberkahan khusus untuk keluarga saudara Armin. Dan malam ini ya mohon permintaan dari Bang Armin, ya mohon dibacakan di rosah maulid walaupun salah kadarnya, karena sama-sama tahu dan maklum ya memang saat ini bulannya bulan Rabiul Awal, ya bertepatan dengan tanggal 12 Rabiul Awal. Dan alangkah baiknya kita selaku umatnya jangan mau ketinggalan untuk membacakan di rosah maulid. Mudah-mudahan kita semua senantiasa mendapatkan keberkahan dan juga syafaat dari kanjeng Rasulullah sallallahu alaihi wasallam. Selanjutnya mari kita mohon kepada Allah, mudah-mudahan kita semua atas nama anak, menantu, cucu, bahaji nantiasa ada dalam perlindungan pertolongan dari Allah Subhanahu wa Ta'ala. Lalu panjangkan umur kita, sehatkan badan kita, berkahkan rezeki kita, lancarkan usaha kita, Allah hasilkan maksud dan tujuan baik kita. Keluarga kita senantiasa dijadikan keluarga yang sakinah, mawaddah, warahmah. Anak-anak kita sedang belajar, senantiasa dijadikan anak-anak yang cerdas, anak-anak yang soleh ataupun juga solehah. Bahan-bahan balahi musibah akan datang kepada diri kita, keluarga kita senantiasa dihindarkan, dijauhkan oleh Allah Subhanahu wa Ta'ala. Dan pada akhirnya apabila kita menghembuskan nafas yang terakhir, mati dalam keadaan iman dan Islam, meninggal dalam keadaan husnul khatimah. Amin ya Rabbal Alamin. Selanjutnya mari bersama-sama kita laksanakan kirim hadiah. Mudah-mudahan apa yang akan kita laksanakan nanti senantiasa diterima oleh Allah Subhanahu wa Ta'ala. Ganjaran pahalanya Allah Subhanahu wa Ta'ala sampaikan khusus untuk keluarga orang tua kita, khusus Umi Hajah Ali bin Tuhan Haji Yahya, Wan Haji Kahfi bin Hajilan, Haji Anyaim bin Disa'yan, dan juga Haji Yahya bin Armian, Haji Asya bin Dikasan, dan juga yang lain-lainnya. Mudah-mudahan para orang tua kita saat ini seterusnya tambah-tambah lagi jajaran rahmat magfirah dari Allah Subhanahu wa Ta'ala. Kita awali dengan ucapan istighfar. Mudah-mudahan dosa-dosa kita, dosa guru-guru kita yang gede yang kecil, yang sengaja maupun tidak disengaja, senantiasa diampuni oleh Allah Subhanahu wa Ta'ala. Amin ya Rabbal Alamin. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Astaghfirullahal azim. أستغفر الله العظيم أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه من جميع المعاصي والذنوب ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم أستغفر الله العظيم لي ولوالدي ولأصحاب الحقوق وجبت علي ولمشايخنا ولخالنا لأخواتنا ولأزواجنا وأولادنا وذرياتنا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني
ونعبدك ونلهديك وديك ما استطعت أعوذ بك من شر ما صنعت فلك في نعمتك علي وأبو بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم أشهد أن لا إله وأشهد أن محمد رسول الله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله أشهد أن لا إله وأشهد أن محمد رسول الله اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد فقد حدثنا بالمصطفى سيدنا حبيبنا وشفيعنا ونبينا مولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه وزوجه وأولاده وذريته وعباده وإسمه الكرام شيء لله لهم الفاتحة إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ثم إلى أرواح الخلفاء الراشدين أربعة صحابة سيدنا أبي بكر الصديق وعمر وعثمان وعلي وفاطمة وحسن وحسين رضي الله تعالى عنهم أجمعين ثم إلى أرواح الأربعة الأئمة المجتهدين ومقلدين في الدين والعلماء العاملين والفقهاء والمحدثين والقراء والمفسرين وسادة الصوفية المحققين وتابعين بسنن إلى يوم الدين خصوصا مذاهب الأربعة إمامنا الشافعي وإمامنا مالكي وإمامنا حنفي وإمامنا حنبل رضي الله تعالى عنهم أجمعين شيء لله لهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ثم إلى أرواح جميع أولياء تعالى من مشارق الأرض إلى مغاربها في بارها وبهرها خصوصا إلى حضرة القطب القاسي المحسنة والدين إمامنا قدوتنا سيدنا السلطان الشيخ محي الدين عبد القادر الجيلاني في البلد قدس الله روحه وشيخ محمد سامر في المدينة المنورة وشيخ جعفر الصادق أن الله تغسهم برحمة ومغفرة الشيء لله لهم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحيم شيخنا وسجدنا خصوصا شيخنا قاجيا وسعيا بن سعيا قاجي محمد سنان بن قراص نبي قاجي مهدي بن رطان بن عجيبا قاجي مهيد بن عجيلا وخصوصا قاجي رمان عجيبا وخصوصا قاجي رمان عجيبا وخصوصا قاجي رمان عجيبا وخصوصا قاجي رمان وخصوصا كيد دكتور نسام حسن وسيفين عليه السلام ومحمود بن وهان عليه وسيف كيد طاهر تميم بن تميم كيد سيف عبدو جلقا كيد زوفيكار بن حاج عفر أغسى سيف الباري بن دوك ميسين وخصوصا ماما حاجي دطلان بن ماما مسر ماما حفيظ الدين بن ماما منصور وخصوصا بويا دارسان وسيفين ماما وسيسان وسيف ماما توفاقس فالك بن ماما توفاقس أباس فاكين تنغان كي يا الله بن نوح الحسن بن تجد بن كاج محمد سماني أن الله تقصهم برحمة ومغفرة الشيء لله لهم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين
إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. خصوص إلى روح أهل القبور خصوص المرحوم أبي حجي علي بن نجيحي وخصوص نجيحي بن أرمين أرمين بن هلي خصوص نجاس بن كاسن خصوص ونجي كابي بن هجيلان هجيلان بن أدين خصوص نجاس بن سيان سيان بن ميرسان وخصوص نجامين بن ونجي كابي وخصوص نجاس بن ونجي كابي أجاد الرحمن بن ونجي كابي وخصوص نوفيا بن ونجي كابي وخصوص نوضل بن ونجي سيديك خصوص نجي عباس بن ونجي سليم وخصوص نجي سكر بن ونجي عجب وخصوص سيدي سعد بن حسن ودين وخصوص نجي عمران بن ديلي وخصوص نبو حجانان النارسي بن ديه محمد صالح خصوصا ملغان بن ابن خصوصا رجلان بن مرزوكي مريان بن دامي وخصوصا داتي بن عبد السلام وخصوصا يا سكرنا بن ديكو وخصوصا بابا يسان بن هارمين عالم بن ساري وخصوصا وخصوصا آبائنا وخصوصا بابا نهروي بن حاجي محمد طيب وخصوصا آبائنا وأمهاتنا وأزواجنا وأولادنا وذريتنا وجدتنا وجدتنا لسجدنا لمشايخنا ولإخواننا لأخواننا لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات ولمن حق علينا من مشارق الأراضي إلى مغاربها بيمينها لشمالها من لدن آدم والسلام إلى يوم القيامة شيء لله لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الفاتحة بنية البركة والسلامة والتوفيق والهداية والتوفيق والهداية والتوفيق والهداية بتحصيل الحكمة والعلوم النافعة ورزاق الواسعة ورزاق الواسعة ورزاق الواسعة ودق البلاء عنا وعن أصحابنا ويسر أمورنا وفز أموالنا وديارنا وما يتعلق بنا واشرف أن شر الظالمين وشر كافرين وشر حاسدين وشر جبارين وشر كل ذي سر بمسيتك فسيت بحرمة الأنبياء والمرسلين والأولياء والشهداء والصالحين ولا حضرة النبي محمد صلى الله عليه وسلم. الفاتحة. الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم صل وسلم وبارك على بسم الله الرحمن الرحيم اللهم صل صلاة كاملة capek banget capek اللهم صل صلاة كاملة وسلم سلاما دائما على سيدنا محمد الذي تنحل به القدر وتنفرج به الكرب وتنطب الهوائج وتنال به الرقيب حسنا ويسقى كما بج الكريم على الوصف في كل لمحة نفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما دائما على سيدنا محمد الذي تنحل به القدر وتنفرج به الكرب فتوضع بالهوائج وتدل بالرقيم حسن ويسك اللهم صل وسلم وبارك عليه بسم الله الرحمن الرحيم قل هو الله الله صمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله
ولم يولد ولم يكن له كفوا احد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا. الله اكبر. لا اله الا الله والله اكبر. بسم الله الرحمن الرحيم. قل اعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق ومن شر النفاثات في العقد من شر حاسد. الله اكبر. لا اله الا الله والله اكبر. بسم الله الرحمن الرحيم. قل اعوذ برب الناس مالك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدر الناس من الجنه والناس. الله اكبر. لا اله الا الله والله اكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أرسل لك وما أرسل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض ولا يؤده حفظهما وهو اللهم صل وسلم وبارك عليه. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي بلغه الوسيلة يا ربي خصه بالفضيلة يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي ورد عن الصحابة يا ربي ورد عن السلالة يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا يا رب وارض عن المشايخ يا رب فارحم والدينا يا رب وارحمنا جميعا يا رب وارحم كل مسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا رب
ربي صل عليه وسلم. يا ربي واغفر لكل مذنب، يا ربي لا تطرجنا، يا ربي يا سامع دعانا، يا ربي بالغ لنا زورا، يا ربي صل على محمد، يا ربي صل عليه وسلم، يا ربي صل على محمد، يا ربي صل عليه وسلم، يا رب تغشى نبي نوري، يا رب حفظ لك وأمنا، يا رب واسكننا جنانا، يا رب أجرنا من عذابك، يا رب صل على محمد، يا رب صل عليه وسلم، يا رب صل على محمد، يا رب صل عليه وسلم، يا رب وارزقنا الشهادة، يا رب حفظنا بالسعادة، يا رب واصلح كل مصلح، يا رب واغفر كل مذنب، يا رب صل على محمد، يا رب صل عليه وسلم، يا رب صل على محمد، يا رب صل عليه وسلم، اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل وسلم وبارك عليه. بسم الله الرحمن الرحيم. إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما وينصرك الله نصرا عزيزا. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم.
إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه اللهم صل وسلم وبارك عليه الجنة ونعيمها سعد لمن يصلي ويسلم ويبارك عليه. بسم الله الرحمن الرحيم أبتدئ الإملاء باسم الذات العلية مستدرا فيض البركات على ما أنا له وأولاه وأثني بحمد موارده وسائغة الهدية ممتطئا من الشكر الجميل مطايا وأصلي وأسلم على النور الموصوب في التقدم والأولية الملتقي في القرآن الكريمة والجباه وأستمنح الله تعالى رضوانا يخص العترة الطاهرة النبوية ويعم الصحابة والأتباع وموالاه وأستجديه هداية لسلوك السبل الواضحة الجلية وحفظا من الغواية في خطط الخطأ وخطاه وأنشر من قصة المولد النبوي برودا حسانا عبقرية ناظما من النسب الشريف عقدا تحلى المسامع بحلاه وأستعين بحول الله تعالى وقوته القوية فإنه لا حول ولا قوة إلا بالله عطر اللهم قبره الكريم بعرف شدي من صلاة وتسليم اللهم صل وسلم وبارك عليه الصلاة على النبي وسلام على رسول الشفيع الأبطح ومحمد ربي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطح ومحمد عربي خير من وطئ سرى المشافى في الورى من به هل أسحرى كل عبد مذنب الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطح ومحمد عربي ما له من مشبه فزا أمته به من يمس بحبه لكل المطلب الصلاة على النبي
والسلام على الرسول الشفيع الأبطح ومحمد عربي أنا مفطون به طامع في قربه ربي عاجل به لعل يصم اشربي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطح ومحمد عربي كم شفى من مسكم كم جلى من أظلم كم له من أنعم للفاضل والغبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطح ومحمد عربي كم له من مكرمات كم عطايا وفراس كم رواس عنه سقاس كل علم واجبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطح ومحمد عربي نعم ذاك المصطفى ذو المروة والوفا فضلوا أحمد ما خفى شرقها والمغرب الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطح ومحمد عربي كم به من ملاعين غارق في الأدمع أغلوه لما دعي في محبته صبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطح ومحمد عربي يا رسول الله يا خير كل الأنبياء نجينا من هاوية يا زكي المنصب الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطح ومحمد عربي وعلى عالم الهدى أحمد مضل العيدى جنب تسليم مدى للنبي يسربي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطح ومحمد عربي وعليه فسلم ما ساغ سنوف الهما أو بعد بدر سما في باهم الغيهاب الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطح ومحمد عربي Lana, lana, lana. Jadi raja, jadi raja.
Allahumma salli wa sallim wa barik alayhi. ولما تم من حمله شهران على مشهور الأقوال المروية توفي بالمدينة المنورة أبوه عبد الله وكان قد اجتاز بأخواله بني عدي من الطائفة النجارية ومكث فيهم شهرا سقيما يعان سقمه وشقواه ولما تم من حمله على الراجه تسعة أشهر قمرية وآن للزمان أن ينجلي عنه صداه هدر أمه ليلة مولده آسية ومريم في نسوة من الحجيرة القدسية وأخذ الهم خاض فولدته صلى الله عليه وسلم نورا يتلى حسناه